History Maker Balochi. قاضی بیا شہر پھر بندے وائی کریں. اسی طرح بندے کا کرافٹس مین شپ کہتے ہیں کہ یہ ردیف ہے کہ شروع بہت مشکل ہے. قاضی بیا شہر پھر بندے وائی کریں انچو توسط کگے انچو مسد کگا. دوستانگو مدام بد وفائی کریں انچو توسط کگے انچو منصد کگا. یا چو شداد چاہینے پوت بہشت یا چو فرعون موسیٰ گٹا کبے. یا چو شداد چاہینے پوت بہشت یا چو فرعون موسیٰ گٹا کبے. یا چو نمرود پیما خدائی کنے انچو توسط کگے انچو مسد کگا. درد ریت غم ملک فکر رواج مسا کنٹگانی حبت مان تاج. شاعری وڑا بادشاہی کریں انچو توسط کگے انچو منصد کگا. مارا کٹے ندات آدمی ذاتیا مارا صوبے نبخشت بنے آدم. مارا کٹے ندات آدمی ذاتیا مارا صوبے نبخشت بنے آدم. ماو تو بیاوتا مرگ چائی کریں انچو توسط کگے انچو منصد کگا. مارا چیگوں خداوند پیغمبران مارا چیگوں وتی ملک زوراوراں. ہرچی میدر گشی ماں مائی کنے انچو توسط کگے انچو منصد کگا. میں نمازاں دگے گپ وازاں دگے ماں فقیرانی گاریں شوازاں دگے. چیرے کاراں مدام چیرو کائی کنے انچو توسط کگے انچو منصد کگا. ماں رگو ریشگاں لذت کاروان دوریں ہارے وڑا مل تک سہ شپاں. بس سے چیرے محبت درائی کریں انچو توسط کگے انچو مسد کگا. مہر جانا جہاں ایک داتک مدام راست باپشتہ دروگانی سودا جتگ. مہر نامہ جہاں ایک داتک مدام راست باپشتہ دروگانی سودا جتگ. ماں گناہگار ہم پارسائی کنے انچو توسط کگے انچو مسد کگا. گومتی شہر و سوتاں ہوتی گشتگاں گومتی گپو گارانی زورا کیا. گومتی شہر و سوتاں ہوتی گشتنا گومتی گپو گارانی زورا کیا. میں آگاں دل بروٹی تباہی کنے انچو توسط کگے انچو منصد کگا. تو نیائے آگاں پتہی گندگا اومنی ساو ہرواو جامع بدل. ہر دکین دیدگاں پتو رائی کنے انچو توسط کگے انچو منصد کگا. یا چو بی بگر رزمانی تینا گجیں انیا ماہیں گرانازے دستہ رجیں. یا چو پولی مریدہ گدائی کنے انچو توسط کگے انچو منصد کگا. قاضی دنیا رسمان شموع سرجمہ ساتھ آزاد نندے چو فکر و غمہ. چیزوں کے کار پر بے سمائی کنے انچو توسط کگے انچو منصد کگا. انچو توسط کگے انچو منصد کگا. History Maker Balochi. میں چینل لائک شیئر سبسکرائب بکن.